الأشعري رضي الله تعالى عنه قال: أي الإسلام أفضل يا رسول الله؟ قال: المسلم من سلم المسلمون من لسانه ويده، أو كما قال النبي صلى الله تعالى عليه وآله وسلم. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم. اللهم صل على سيدنا ومولانا محمد، ما اختلف الملوان وتعاقب العصران وكر الجديدان واستقل الفرقدان، وبلغ روحه وأرواح أهل بيته منا التحية والسلام، وبارك وسلم عليه كثيرا. الصلاة والسلام عليك يا رسول الله۔ بآواز بلند سارے صاحبان چا پڑھو، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا نبي الله، وعلى آلك وأصحابك يا نور الله۔ زمانے بھر کا یہ قاعدہ ہے کہ جس کا کھانا اسی کا گانا، تو نعمتیں جن کی کھا رہے ہیں، انہی کے ہم گیت گا رہے ہیں۔ تو نعمتیں جن کی کھا رہے ہیں، انہی کے ہم گیت گا رہے ہیں۔ تو نعمتیں جن کی کھا رہے ہیں، انہی کے ہم گیت گا رہے ہیں۔ حبیب حق ہیں خدا کی نعمت، وأما بنعمة ربك فحدث۔ خدا کے فرمان پر عمل ہے، جو بزم مولا سجا رہے ہیں۔ خدا کے فرمان پر عمل ہے، جو بزم مولا سجا رہے ہیں۔ نصیب چمکے ہیں فرشیوں کے، عرش کے چاند آ رہے ہیں۔ جھلک سے جن کی فلک ہے روشن، وہ شمس تشریف لا رہے ہیں۔ آکھاں میں کیا ہیں جڳ دے وچ، کیڑھا کیڑھا لڳدے مٹھا۔ آکھاں میں کیا ہیں جڳ دے وچ، کیڑھا کیڑھا لڳدے مٹھا۔ دلبر دے سارے ملک دا ذرہ ذرہ لڳدے مٹھا۔ دلبر دے سارے ملک دا ذرہ ذرہ، دلبر دے سارے ملک دا ذرہ ذرہ لڳدے مٹھا، دلبر دے سارے ملک دا ذرہ ذرہ۔ نہریں کنوں ٻکریاں چرائے، پتھریں دے کلمے سݨائے۔ نہریں کنوں ٻکریاں چرائے، پتھریں دے کلمے سݨائے۔ گنگیں وی مونہوں پڑھ ݙکھائے، بلغ العلا لڳدے مٹھا۔ گنگیں وی مونہوں پڑھ ݙکھائے، بلغ العلا لڳدے مٹھا۔ دلبر دے سارے ملک دا ذرہ ذرہ لڳدے۔ جاں سک تھئی رب جلیل کوں، فرمایا تھئی رب جلیل کوں، فرمایا جبرائیل کوں، گھن آ حسین و جمیل کوں، آوݨ ایندا لڳدے مٹھا دلبر دے سارے ملک دا، ذرہ ذرہ لڳدے مٹھا۔ اور پہنچے جا عرشاں مصطفیٰ۔ سبحان اللہ۔ سوچا گھناں جوڑا لہا۔ پہنچے جا عرشاں مصطفیٰ، سوچا گھناں جوڑا لہا، جھٹ عرش کیتی التجا، سوہݨا پائیا لڳدے مٹھا، جھٹ عرش کیتی التجا، سوہݨا پائیا لڳدے مٹھا، دلبر دے سارے ملک دا، ذرہ ذرہ لڳدے مٹھا۔ سبحان اللہ۔ نہایت لائق صد تکریم۔